فقير حسين بروهي گڏ آهي. حسين بروهي تمام خوبصورت شاعر آهي ۽ سنڌ جي ڀلوڙ فنڪارن هن جي شاعري ڳائي آهي ۽ پنهنجو به ترنم سٺو اٿس ۽ فقير جو رنگ ڏاڍو عجيب آهي، نچڻ جو رنگ آهي، ڊانس جو رنگ آهي ۽ فقير جا کوڙ سارا رنگ آهن. هتي درگاهن تي بابا ابراهيم شاهه جي درگاهه تي متولي به آهن ۽ اسان جو پرين آهي پر اتفاق آهي سائين بچل شاهه بخاري جي درگاهه تي فقير سان منهنجي ملاقات ٿي وئي. فقير صاحب حال احوال ڪيئن آهيو؟ ٺيڪ آهيو؟ طبيعت ٺيڪ آهي؟ بلڪل فقير وقت جو فائدو وٺندي اسين چاهينداسين ته توهان اسان کي پنهنجو ڪلام ٻڌايو ته جيئن اسين دوستن تائين پهچايون توهان جو ڪلام. سهڻا سائين عرض آهي ته جيئن بس محبوبن موهي وڌو آهي. بسم الله. هڪڙو محبوبن جي شان ۾ اسان ڪجهه لفظ اوهان کي ٻڌائڻ چاهيون ٿا. هو ناز ڏسي انداز نوان، ناز ڏسي انداز نوان، هو دل ٿي چوي تنهنجي پيرين پوان، دل ٿي چوي تنهنجا پير چمان، ناز ڏسي انداز نوان، هو ناز ڏسي. هي مرڪڻ تنهنجي ماري وڌو آ، جان جسم صفا ڳاري وڌو آ. هي مرڪڻ تنهنجي ماري وڌو آ، جان جسم صفا ڳاري وڌو آ. تير سکا سيني ۾ سوان، تير لڳا سيني ۾ سوان، هو دل ٿي چوي تنهنجا پير چمان، دل ٿي چوي تنهنجا پير چمان، ناز ڏسي انداز نوان، ناز ڏسي. هي قرب ڪندو ڪر مون تي سدائين، پاڪ پيشاني وو روز پسائين. هي قرب ڪندو ڪر مون تي سدائين، پاڪ پيشاني وو روز پسائين. هي ڳوڙها گلين تان ٿي پيا روان، ڳوڙها گلين تان ٿي پيا روان، دل ٿي چوي تنهنجا پير چمان، دل ٿي چوي تنهنجي پيري پوان، ناز ڏسي انداز نوان، ناز ڏسي. هي حسن تنهنجو حسن ڏٺو آ، بروهي هوش وڃائي ويٺو آ. هي حسن تنهنجو حسن ڏٺو آ، بروهي هوش وڃائي ويٺو آ. هي سڏڪا ڀري ٿو روز روان، سڏڪا ڀري ٿو روز روان، دل ٿي چوي تنهنجي پيري پوان، دل ٿي چوي تنهنجا پير چمان، ناز ڏسي انداز نوان، ناز ڏسي. واه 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 فقير سائين جي شاعري تمام خوبصورت شاعر آهي فقير فقير سائين توهان جي مهرباني توهان اسان کي ٽائيم ڏنو الله ڪري خوش هجو خوش.